السلام عليكم. غادي في هذا الفيديو هذا غادي تكون الحصه الاولى من شابيتر 3 تابلور موديل دو لي لوجيسيال. كنا ديجا شفنا في شابيتر 1 سيستم ديكسبلوطاسيون، من بعد شابيتر دو تريتمون دو تيست. دابا غادي نشوفوا تابلور. دونك البلان ديالنا هو ندير واحد انتروداكسيون، نعرفوا شنو هو تابلور، من بعد لي فونكسيوناليتي دان تابلور، الخدمه ديالو، l'environnement du travail, élaboration d'un tableau, formule et fonction. Bon, qu'est-ce qu'un tableur? Un tableur est un logiciel qui traite les tableaux d'une façon dynamique et d'automatiser leur calcul. Donc, stromzian على هاد الكلمة d'automatiser leur calcul غادي نعرفوا كيفاش من بعد. Bon, durant ce cours, on va utiliser le tableur Microsoft Excel. Bien sûr, on a beaucoup des exemples, on a beaucoup de logiciels ديال les tableurs, منهم l'Excel اللي غادي نشوفوه، Numérique وعندنا Open Office Calc. بالنسبة fonctionnalité de base d'un tableur, un tableur est un logiciel d'application. On a vu deux types de logiciels, logiciel de base et logiciel d'application. Logiciel de base هو اللي قلنا ميمكنش يخدم ليا مون اورديناتور ou bien mon téléphone اذا ما كانش انستالي هذاك logiciel de base. et logiciel d'application ce sont des logiciels اللي كيمشيو على حسب الاحتياجات ديالي انا. وشنو تيدير لنا هذا التابلو هذا؟ donc il permet de créer, manipuler des tableaux, calculer les données et présenter des données sous forme de graphes. Bon, شنو هي créer manipuler des données؟ donc كيمكن ان ننشئ واحد الجدول وندير له المعالجه ديالو، ندير واحد الحسابات على واحد المعطيات ونقدم دوك المعطيات على شكل واحد الجرافيك. شنو هو الجرافيك؟ على هذا الشكل هذا. باغ اكزومبل هنايا عندنا هذا الجدول، هذا الجدول فيه واحد المعطيات، دونك هذوك المعطيات رديناهم على شكل ديال جرافيك. هذا الشكل عندنا بليزيور دي تيب دو غراف، منهم هذا وهذا وهذا حتى نشوفوهم ان شاء الله من بعد. بون دابا غادي نشوفوا لونفيرونمون دو ترافاي. اول حاجه فاش كنبغيو نفتحوا واحد الفيشي اكسل تندير كليك دغوا بلا سوري تمشي نوفو، تنختار هنايا فeuille de calcul Microsoft Excel، تنعطيه السميه اللي بغيت. باغ اكزومبل نسميه باغ اكزومبل بونجور .xls. هذه هي l'extension ديالو xls. دونك فيما نشوف شي فيشي l'extension ديالو xls نعرفوه راه c'est un logiciel de tableur Excel. À l'ouverture de la fenêtre, on trouve un ruban. donc عندنا هنايا واحد الروبون، هذا كامل c'est un ruban. كل روبون قلنا فيه تكون plusieurs ديال les onglets accueil, insertion jusqu'à affichage. وكل onglet contient plusieurs groupes, police, groupe alignement, nombre, etc. الفوق ديال الفenêtre تلقاو la barre de titre. la barre de titre contient le nom du fichier. ها هو سميناه بونجور، كنلقاو هذيك بونجور كاينه هنا الفوق، وكنلقاو السميه ديال لوجيسيال هنايا اكسل، لو نون ديال لو لوجيسيال. اون با ديال لا فenêtre، لتحت ديال لا fenêtre ici on trouve la barre d'état. la barre d'état, la barre de formule هذه تسميوها barre de formule pour insérer des formules et des fonctions. شنو هما formule؟ دونك هنايا كنكتبوا des formules et des fonctions. شنو هما formule شنو هما fonction غادي نشوفوهم ان شاء الله من بعد. دونك هذا اللي فاتحينه دابا c'est un fichier Excel. وشاك fichier Excel est intitulé un classeur. تيكون ليا واحد كلاسور. شنو هو كلاسور؟ كلاسور يعني بحال الكلاسور اللي كيكون عندنا تنديروا فيه الدروس ديالنا من الوسط، نديروا فيه الاوراق ديالنا. دونك فوالا كل كلاسور كتكون بزاف ديال الاوراق، دونك انا كنزيد على حسب الاوراق اللي بغيت. دونك قلنا chaque classeur contient feuille de calcul و chaque feuille de calcul contient des lignes et des colonnes. donc voilà هذه اللي تتبان لينا دابا هنايا كامله feuille de calcul، وكل feuille de calcul فيها بزاف ديال لي لين وبزاف ديال لي كولون. دونك هادو عمود ديال لي لين et des colonnes.
les colonnes sont référencées par des lettres. Donc les colonnes مسميين بلي lettres بالحروف ou les lignes sont référencées par des chiffres. Les lignes أفقيا مسمين par des chiffres. L'intersection des colonnes et des lignes donnera une cellule. تقاطع اللي كيتقاطع واحد الكولون مع واحد الليني تعطيني واحد cellule. Par exemple, notre cellule sélectionnée ou bien notre cellule activée اللي دابا اللي درنا عليها واحد كليك وبان لينا واحد البوردور داير عليها هكا اون غرا، هذيك هي لادريس ديال السيلول. دونك لادريس ديال السيلول شنو هي ديال هذه فين كليكي انا هي سي 10. دونك هنا كيظهر ليا العنوان او لادريس ديال هذيك السيلول. داكوغ دابا عرفنا شنو هي لادريس ديال السيلول. الا بغيت مثلا قلت لك فين جات السيلول لي لادريس ديالها باغ اكزومبل سي 2، يعني تمشي يا اما نجي نكتب هنا سي 2 ندير اونطري تمشي لها نيشان، ولا نشوف ها هو الكولون سي نمشي لا ليني 2 فوالا. Bon, pour se déplacer dans une feuille de calcul en utilisant les touches de direction فوق لتحت يمين يسار باش يبان لينا. دونك يمين يسار entrée ou tabulation. D'accord. Donc نعاودو on a des classeurs, une feuille de calcul شي خاص تعقلوا مزيان des cellules. Classeur شنو هو؟ c'est un document électronique contient plusieurs feuilles de calcul. Document électronique contient plusieurs feuilles de calcul. Une feuille de calcul هي عبارة عن واحد طابلو إلكترونيكي اللي كيتكون من بزاف ديال لي لين et beaucoup de colonnes, des lignes et des colonnes. Cellule شنو هي السيلول؟ هي l'intersection d'une ligne et d'une colonne. تقاطع ديال الكولون مع واحد اللين تعطيني واحد السيلول. هذيك السيلول كتكون معرفه بلادريس ديالها، يعني كتكون معرفه بواحد لادريس او اون ريفيرونس. دونك غادي نهضروا على لي فورمول في الفيديو الماجي. ا بيانتو.